6% سنة برعه إلهي هي بين كود أريم يعني قبل لك فلان إلهي أنا جاب أيدين له إنك كير حارنت أسود ليشني يا أبي كنوا ليه أو أبي كنوا ليه أي يدي كنوا ليه أهل كيس كنوا ليه لقوه دكتور سولي السنة رد إج حبر شعلهم حايدين عطينا يا ويا إنا كير هلا يا بنا أبيه أيو كارك ولا يورنا كنا شقيانو إلا ذهب شيل كودي أو مرده ودي أن حربية ودي إن الديرية شو ودي يا وحنا أنا كنا شقيا ما لا يقبل كلام مشو طير رويش وحقيقة إنا كسر حكاه ليا يا وحكاه ليا ووحو أبيه كده قيستي وأبيهنا ووحو كده قيستي مرك أول حن إذن لا يا وكو رجع هذا يده إله قبوا إلى تيني وقرندمس ورما أن وح وضع يلي سومالي وهذا حتى عد كده سومالي لا لا ودا لا يهاي أي أيورنشت سو يا على كوا وح وحن عليك سومالي لا إسقى وما حنا وضع كي ويو إسقى لا نمدوليو وارل باب وحيران دون أبيه بكونول أوجي بكونول أهل كيس بكونول وحي بلغة تاتا حرب تو ألف وتيلو فودي مي ميانو إنا عدنك إن نتبالو تشيدا وعينكن في المدى وطال كامرس هدان رونت اللي يسو شيغن وحن كو حنبال يسو شيغي هدان رونت اللي يسو شيغن وحن كو حنبال يسو شيغي هبر تشعلا هدبا يسو هدي واد أركتان هبر تشعلا ميل كاستا هل كاكا تاغنتي ودكتا ميل كاستا هل كاكا تاغنتي هي السيدة اللينين لها الليو ودكتا يا إن أنت أنا بهذا قبطة إيه وش جاي دلنا نوعي إيه الله صار أركي إيه ميل والبا بلاستر كسرني هاي إيه الله قرينا يو إيه قد كم دو كجسته أيوة الحمد لله ميل maxaa se isaga u la yaabaya niman habar jecel abaale waxba laba yeelin miyan gunniman noo soo hoyatay iyo baayay noo soo hoyatay iyo baaba ayagu noo soo xaroday miyan ahayn ilaahow ma samata bixi ilaahayow ma samata bixi waad aragtayo nala baabii oo rugmad baanu ka dhownahay ilaahow ma samata bixi ilaah wuxuu ninkii la oran jiray qurac maarka ilaahayow na shocaday marka kaliya lagu bidhaafsado maxaa umada naga dhaxsaaray dad umadiisa ku jiraan waxay dad umadu jeceshay baan waxay haday tahay ma jeertay haday tahay hawii aanu la garacsan jiray oo aanu wax la lahayn oo aanu ku dhex jiray oo Soomaali ku dhex jiray oo isaa ku dhex jiray oo umad ku jirtaahay wata fidmaanu dhex galay habar awol reer la yaa Saad Musaab aan helay anaga iyo Ciise Muslimtoona ma noolin Ciise Muusana wicdoodii baa lagu diray marka saw wax loo sameeystay gudida dabar goynta habar jecelay habar yunus ayay sameeyeen way ahay marka waxaan leeyahay habar jecelo habar jecelo waad aragtaan wax inoo kala qarsoonay ma jirto dul bahanteena waa ka sheegay idinkoo cadaw iyo nacab wada inaad dariskiini dul geysay marka dul geysayna la idinka soo saarayna inaad og iyo xaqi habar yunus keentay taasina ma soconayso aynaba raayna ku soo wadaan baan noogna Umar iyo reer Yoonisow fidmada idin ku soo socota hadaa ogtiin iyo Salamadawi idinka iyo reer Daahiro iyo Axmed Faaraxu idinka sheegi doona anagu idin sheegan oo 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 dariskeena ka haaran dhiri oo ka dariska bal Saad Yoonis baa la maagayo la leeyahay ninki karaamada iyo sharafta u sameeyay aan waa degdegeen oo bilaayo laga sheegay dhaqanka hadaa taqaanin waa dhaqanka Saad Yoonis sameeyay marka wax lumaan ee geel soo lumay ama cadaw ama xabada aynu isla dhacayn dib baa loo celiyay iyaguna inamadii intii soo celiyeen oo wax soo siiyay oo soo celiyay iyo soo guriye celiyay waa sida ay ahaan jirtay maanta Saad Yoonis wuxuu noo soo hooyay beel dahab ah haday tahay beer ahaan iyo degeen aba jeclaatii bay ka dagaalamaysa gurigeeday dab ku wada gurigeeda
ايه يقولوا لي نسا جوري جيدة ايه يقولوا لي نسا مركز ساكا وحن لا يا مانكو ونما يو ان اشيغية دي واد عرقتان مدى كالي تاسو انت سوا انت كونفور بينو كو يردر انها دبا مركز امدى نسو الدينية نلحل دبانا او قنع صدا وحل دبان وانا قنع صدق طيب على ياها وحنا ورحنا السجا إيه جنع السكر إيه سردون أي الله بكم تنر وهو لسه دبو نمك يسروا الكير يرا أي كشيء غير خواتين أي كي يبني ملا نمن دع عدو بلاي سبع قطعي وحب على ياها ما كي وحي قطعي لا قطعي أي السجا السوشيال ميديا هي نكي دبع مش تكاي وحن لها ولا تلقيست طب تش سوشيال ميديا يمي وحيري واتكيسن ماين كان دول قادن ماين كمان امسنان انه ارنت الله سبحانه وتعالى سوتو نيما كان هوكود هلو علي هوكود هلو جي وغسو دغي مش دول بانت نوا يا اللي وحي وغسو دغي مجري هدا وكو كوبا مشتري نيما كان اي عاي يعني هبار يا اي هدا الابت كي يبنيا بل هتا ايه دقايس تهيل مادر هيال دي دول بانتنا وكيك تشوابي دول بانتنا وكيك تشوابي ايه دي شغاي لهي كماني ايه جيب اسعب صدي حال كنا ايه جيب لطاق علما ايه ايه ما قررنا ويه هستا قبيل انا ايه معوس لي بيلي لطاق علما هو كينا ايه كي يبين ايه ما المدو ويتا سوشيال ميديا كونفر وحي اردي ارقى حسدو ينا يساق تاي او يساق بيلسو ما يساق باب بيليا سهوي السؤال جوابي نما كان هوب كاي يبنيا يهوب كو جينيا ما يساقبا اي لبدا كونتينر او حيالها قرحا اي ايدون كو اسكو هيسان ميانا نسوغونا وقتي جدي لا سوغي مرح انا نما نعن مقبطان تي وي كوتشيرا نما لي دراي يو واحد ساق دي ورغيسه يي برعيه كتغي وي جوغي لكن سن نما كا اوبريشنادا اي كان غنصدا ميش ميانا كونفر يا دغاه ميانا كو وهاين ماركا الهي بان دي كو داريه مامولكي خيل ديبان دي با لا شقايسانيا ارغي خيسان وان لا دغالمينا اي بيلي هين بل كونفر اسو كان جاي طيحو هوب كان يا الاف تناد سدي يا يا هوب كان يا الاف تناد سدي يا اي ادو جايني سيني مانك يو وان لا دغالميا السوق هي قبطسية بل السوق هي قبطسية دي ميانك تاسينا أنا يكو أديو كو عدان هدبا أمدى نسو الدينية أمدى أمدى أي نسو الدينية تاسينا واتاسو وأمدى أي نسو الدينية أي مكا وأن لا يهي سوق بصدا وحانا كهد لسان لول بوب كسعودة إيو وحاني إناني دلو سعون ولا ريركا سعد موسى ابها بر اول تي غير سساري يا ريركا هبر جعلو اي كو ودا سودان بعد دول بوب امديده او دول بانته يا هبر يونس لوشي ربنا نغ دي شغي انت سدرس كيغا يا دغان كيغا لو مقن يي والله انت ان لفت قوينت انا نامس غوريغي انت هبر جعلو لو ادكسن يا دب اي سو قاطو هلكاسان والله دي فديه وحان مخرات لهاينين وي راجع سين انا كيرا ملحتويد وكايدين قري اي ويري انت سو كيلومتر اد تاير بين كوريت سنينا وكا الو عليكم السلام الو واكم مغليا واكم مغليا مغليا ما شاء ها ها
هذا شوتشيني يعني لو والله الله جبرنا كمان الله يا رب حويه لوكا يا جا إن هذا نهاية نقول قرحة إشكال ده دلو